آزاد کشمیر ہائی کورٹ ءَ چہ ضمانت پد شاعر احمد فرہاد رہا کنگ بوتگ۔ آزاد کشمیر ہائی کورٹ ءَ احمد فرہاد ءِ 2 لکھ کلدار ءِ مچلکہانی عوض ضمانت منظور کتگ۔ زانگ بہ بیت احمد فرہاد گوستگیں ماہ ءَ اسلام آباد ءَ چہ دزگیر کنگ بوتگ۔ آئی ءِ لوگ بانک ءِ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست دائر کنگ ءَ پد آزاد کشمیر پولیس ءَ آئی ءِ دزگیری ظاہر کتگ۔ آزاد کشمیر ہائی کورٹ ءَ چہ ضمانت پد شاعر احمد فرہاد رہا کنگ بوتگ۔ آزاد کشمیر ہائی کورٹ ءَ احمد فرہاد ءِ 2 لکھ کلدار ءِ مچلکہانی عوض ضمانت منظور کتگ۔ زانگ بہ بیت احمد فرہاد گوستگیں ماہ ءَ اسلام آباد ءَ چہ دزگیر کنگ بوتگ۔ آئی ءِ لوگ بانک ءِ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست دائر کنگ ءَ پد آزاد کشمیر پولیس ءَ آئی ءِ دزگیری ظاہر کتگ۔